اے تکی سکنے ہو جناب، پورے پورے ایک قسم نا تساں اس کی سمندر آکھی سکنے ہو جناب، گلیاں وچ کھلتا ہوا۔ اے تکو لوڈر رشکے وی۔ اوئے، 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 اوئے۔ اوہو، چاچے ہورانی تکو حالات، سبزیاں بیچنے سن لگے وے۔ اے موجاں مار گئے ہو، سمندر وچ گھومنے ہو تساں اس لے۔ اے جناب، بارش نا پانی۔ اے تکو۔ اوئے، اوئے، اوئے۔ نا پانی۔ سمندر لگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں نعمان مغل، تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ بالکل جناب، اج تساں ماڑے بیک سائیڈ تکی رہے ہو، اج بہت ہی طوفانی بارش ہوئی رہی ہے جناب، کہ اتنا ہی زبردست قسم نا موسم بنی گیا۔ یقین منسو کہ اتنی تیز بارش ہوئی ہے کہ لاہور نی سائیڈ میں موجود ہاں اور نالے کھلی ہے جناب گلیاں۔ اس میں پتہ کہ شہراں نی گلیاں ہونیاں، اور جناب اے تکی سکنے صورت حال۔ اے تکو بارش بڑی تیز لگی ہے۔ نہاتے وی آئے کونی؟ کدھر گئے سو؟ اساں گئے ہوئے ساں، مدرسے گئے ساں۔ مدرسے گئے سو، تو واپسی پر نہانے نہانے آئے تکو انہاں نی حالات، ٹھیک ہے؟ جو جو اگوں جو پھری اچھو، چیک کری اچھو بارش کی، بہت ہی جناب زبردست قسم نی بارش ہوئی رہی ہے۔ یوسف، جو چکر ماری اچھو۔ یہ یوسف وی گیا نے۔ اے تکو جناب بارش نا پانی۔ اوہو، چاچے ہورانی تکو حالات، سبزیاں بیچنے سن لگے وے۔ تے تباہی مارن گیا چاچے ہورانی، اوئے ہوئے ہوئے۔ واہ چاچا واہ، کمال ہے، کمال ہے، موجاں مار گئے ہو، سمندر چ گھومنے ہو تساں اس لے۔ اے تکو دوست پانیاں وچ سائیکلاں چلائی رہے، مجبوری ہے جی، روٹی کھڑنی ہے گھر، ہر صورت وچ۔ اوئے اوئے، چاچا آرام نال، چاچا آرام نال۔ اوئے اوئے اوئے، نکے۔ واہ واہ۔ اگے جمپ ہے۔ اے۔ اوئے اوئے اوئے، نکے۔ واہ واہ۔ اگے جمپ ہے۔ اے۔ بالکل جناب تکی سکنے ہو، اتھا پانی کھڑا ہوئی گیا۔ جسلے بارش ہونی کھلنا اتھا پانی۔ ہور وی گلیاں کھلنا یا اتھی کھلنا؟ نہیں، ساری گلیاں کھلنا۔ ساریاں گلیاں چ کھلنا۔ بالکل، اے لاہور ہے، لاہور، لاہور ہے۔ تکی سکنے ہو جناب۔ باقی ادھر چاچا ہور وی موجود ہیں، ماشاءاللہ پورا نظام کیتا انہاں دا۔ ہن کدھر جائی رہے شہرے وچ تکو، انہاں برساتی کوٹ لایا ہے، اپر ہیلمٹ، تے ہن جائی رہے موٹر سائیکل پر۔ ٹھیک ہے، آرام سکون نال سفر کرنا ہے۔ ماشاءاللہ جی، تکی سکنے ہو، بہت ہی زبردست قسم نی بارش ہوئی رہی ہے۔ بارش اللہ تعالیٰ نی بہت بڑی نعمت ہے۔ واہ جی واہ۔ تھوڑا جہا ہور اگے۔ جو جو تسی وی نہاؤ، تسی کیوں نہیں نہا رہے؟ ہاں جی، بالکل، ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، بھلی تے کدے لاہور نہیں اچھنا۔ اے تکو جناب، ذرا مارو کیمرہ۔ اے کوئی بری حالات نے جناب لاہور آلیاں نی، ٹھیک ہے، گلیاں وچ پانی کھلتا ہوا، اے تکو کتنا کتنا پانی کھلتا ہوا جناب، تقریباً بے شمار گلیاں جنہاں وچ پانی کھلتا ہوا۔ ٹریفک جڑی ہے بالکل اس نی کوئی صورت حال نہیں، لوگ پھسے ہوئے گھراں وچ بند ہوئے ہوئے، تے بری حالات ہوئی ہے جناب، تباہی مارن گیا ہے۔ اور بارشاں تباہی ماری ہوئی ہے، اتنی طوفانی بارش ہوئی ہے اتھا جس نا حساب نہیں کیتا جا۔ اے تکو جناب، پانیاں وچ انہاں ریڑھی لائی ہوئی ہے فنگر چپساں نی، ٹھیک ہے۔ کیسا کم چل رہیا؟ ودھیا چلدا پیا، ودھیا۔ ٹھنڈ ہوئی ہے تے ہن کم ٹھیک چلنا ہوسی، ہے جی؟ ودھیا ہو گیا تے ٹائٹ ہو گیا۔ ٹائٹ ہو گیا کم۔ اوئے ہائے، مزہ آئی گیا۔ اے تکو جی پانیاں وچ جڑا انہاں ریڑھی لائی ہوئی ہے، اور انہاں نے پیر جڑا نا پانیاں وچ ڈبے ہوئے نے جی۔ موجاں لگی گئیاں جناب تساں نیاں۔ پانی لوڑنے سو تاں پانی کھلا ہوئی جانے ہن۔ واہ بھائی، لاہور والوں کے بھی کیا مزے ہیں۔ کبھی لاہور والے سمندر پر گھومنے جاتے ہیں، کبھی سمندر خود چل کر ان کے پاس آ جاتا ہے۔ اور یہ دیکھیں لاہور کی صورت حال۔ اے تکو جناب، گلی وچ پانی کھلتا ہوا تے اے لوڈر رشکا آ، ٹھیک ہے، اے وی پانیاں وچ کھلتا ہوا اور چاچا ہور لگے ہوئے نے، جیسا کہ سامان ادھر کھڑسن، تکی سکنے ہو۔ چاچا، بری حالات ہے نی، بہوں حالات ماڑے نے اس لاہور نے، لاہور تے کراچی آلے نے، ہیں جی۔ سمندر انہاں نے کول آئی جانا، کہنے چاچا؟ چاچا تکو بہت ہی مشکلات نا سامنا کری رہے، اور رستہ وی اساں تکو کہڑے رستے گزرنے ہیں۔ ہاں جی چاچو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ کوئی حال نہیں۔ مزے ہو گئے ہیں جی، سمندر آپ کے پاس آ گیا ہے۔ کہنے ہو؟ بھرپور انجوائے۔ کیسا فیل ہوئی رہیا اس بارشا وچ؟ بہت اچھا فیل ہوا۔ اچھا فیل ہوئی رہیا؟ مزے ن؟ مزے نہیں مزے۔ اللہ احتیاط نے نال چلائے۔ واہ واہ۔ بلاول بھائی خوب انجوائے کر رہے ہیں۔ میں بھی پار ہونا آیا، ٹھیک ہے۔ اوئے، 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 اوئے۔ بالکل جناب، جلے بارش ہونی تے شہراں وچ پانی کھلی جانا اور شہراں لئی بہت ہی مشکلات نا سامنا کرنا پینا۔ تکو پچھلی گلی چ بھی پانی کھلتا وا، اس گلی چ بھی پانی پانی، ادھر تو بھی تکو پانی پانی، بہت زیادہ جناب جڑا پانی کھلتا وا۔ اے تکو۔ تساں ایک چیز دساں کہ جڑی شہر نی زندگی ہے نا، بالکل نہیں ٹھیک ہے۔ جڑی ساڑی آزاد کشمیر نی زندگی ہے نا، وہ بہت ہی زبردست ہے۔ اتھے شہراں وچ اتنا شور شرابہ آ، جس نا حساب نہیں کیتا جانا۔ اور ادھر لوگ جڑے نا، بے روزگاری بھی زیادہ ہے، ٹھیک ہے، لوگ بہت زیادہ غریب ہیں، ٹھیک ہے، اور پلس اتھا خرچہ بھی بہت زیادہ ہے، ہر چیز نے کرائے۔ اور جناب میں جائی رہیا دکان والی سائیڈ پر، کچھ چیزاں گھنیاں، تے تکو ہن اتھا جا تالاب لگا ہوا اگے۔ تے ہن میں پارلی سائیڈ جانا پیسی، بہت ہی مشکل راہ ہے جناب۔ تے بندے نی زندگی جڑی ہے نا، بہت ہی عجیب قسم نی ہوئی جانی ہے شہراں وچ۔ اساں جے بندے جڑے نا آزاد کشمیر نے، او ادھر نہیں رہی سکنے، بہت ہی مشکل ہے انہاں واسطے اتھا رہنا۔ ہاں جی، بالکل، ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، بھلی تے کدے لاہور نہیں اچھنا۔ اے تکو جناب، ذرا مارو کیمرہ۔ اے کوئی بری حالات نے جناب لاہور آلیاں نی، ٹھیک ہے، گلیاں وچ پانی کھلتا وا۔ اے تکو کتنا کتنا پانی کھلتا وا جناب، تقریباً بے شمار گلیاں جنہاں وچ پانی کھلتا وا۔ ٹریفک جڑی ہے بالکل اس نی کوئی صورت حال نہیں، لوگ پھسے ہوئے گھراں وچ بند ہوئے ہوئے، تے بری حالات ہوئی ہے جناب، تباہی مارن گیا ہے۔ اور بارشاں تباہی ماری ہوئی ہے، اتنی طوفانی بارش ہوئی ہے اتھا جس نا حساب نہیں کیتا جانا۔ جو کچھ بھی آیا ہے تے آیا نا، چل سائیڈ پر ہو۔ اوئے ہوئے، اے تکی سکنے ہو جناب، پورے پورے ایک قسم نا تساں اس کی سمندر آکھی سکنے ہو جناب، گلیاں وچ کھلتا ہوا۔ اے تکو لوڈر رشکے بھی۔ کشمیریوں۔ بالکل جناب، اساں کی لاہور شہر نی صورت حال دسی ہے، کیونکہ میں آیا وا ساں اور گلیاں پانی کھلتا سی، ٹھیک ہے، اساں نے گھرے نزدیک کھلتا سی۔ میں چلو سچویشن چیک کرانے آں، بارش بھی اساں دسی ہے اور باقی پانی بھی دسیا ہے۔ یقین منو کہ تالاب لگے ہیں، بھلی تے تساں کدے لاہور نہ اچھے، ٹھیک ہے، بارشاں وچ۔ باقی ویسے اچھو، اور باقی شہراں زندگی سے پتہ کہ ساری شور شرابے نے، کیا آنے ہو؟ یہ گل ہے نا، کیاں کہ رہنے شہر وچ، انہاں کی سارا پتہ ہے۔ باقی ویڈیو سے چنگی لگی ہے، ویڈیو کی لازمی شیئر کرے۔ جڑے بھینا بھرا بزرگ ساڑے چینل پر نویں ہیں، ریکویسٹ ہے کہ ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری کنو اور نال گھنٹی بٹن کی لازمی کلک کرے، تاکہ نیکسٹ میں ویڈیو لانچ نوٹیفکیشن سے بآسانی مل جائے۔ ملساں بہت جلد ایک نئی ویڈیو نال، ایک سوہنے ولاگ نال۔ اپنا بہت سارا خیال رکھے، ہمیں دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔ بائے بائے۔